سلام أبلوكم نقليكم حضراتكم نقليكم دما معلاتكم حجي دما نيشتي فتنا اخترلونا إذا فتنا دما انتايا باترن تختيلنا زخونا أقباب مالتي باترن تختيلنا لكع كمتي زولو أبنت غيرنا كنورق مالتي حجي أبزي انتايا مهوركم ديلي example الرأية مشالله حجي نزي أنا ديلملم الرأية نبلن نزوم أبي عنده دما الرأي نبل حكي نبزحت أنست غينا دما الرأي عتن نبل نبزحت دك تبعتيو ويدما حوسوا السخون صوتات دما الرأياتهم نبل أبزرن رئالنا نعان زلا الرأي تخون مالتي نعا زلا دما الرأي نعاتن الرأياتن نعاتهم الرأياتهم سي إزي أتوم الله زي أدمى أتن كم أطرحها قال والحمتي تايز بحالي بلنان مالتي أوكي حجي انت يقبل دلي زي أنتما نبصل إننا بعلنا حجي بزي أنلخو أبهالا سكبزيا انت يتخونا أبهالا نايمن نايدي لملم ويدما نعان أبهالن كمي تمثلنا زيها كوب مخقبري كوب جيري ان ترحدو سخلا زيارة ايوه أبهالا ان يبل مالتي بهالا ان زيادة ما كتسيلة دما نايا بوي عنده دما انتاي تخون أبهالا انتاي أبهالا سي تكا خمزين زين هنا فلو نقبرن زلنا كلا يكوننا كتسيلنا دما زيها نبزحات أنستي تايبلن أبزيها اسكي نبزحات أنستي تايبلن أبزيها أبهالا أتن يبل أبزي دما نبزحات دك تبعتيو وي دما حوس واستخونو صوتات دما انت يبل أبهالا أتوم يبل مالتيو نفعت حجي دما قصيلا زلا فيدل بقال انتيا أكايدا زاكايدا دما لكع كما أكايدا نايمن أكايدا يبل الله مالتيو أبزي دما نايوبي عنده عكايدا بالمالتيو كايدا and نبزحت دك أنستيو دما تايبلن عكايدا اسكي عكايدا ملولا عكايدا أتن دسك بلاك نايزوم عدنا دما عكايدا أتوم دس بلاك كايدا أتوم اسكي بزغادم قصيلنا دما زيا أنا بابرا دما كم سعب تخون أنا بابرا كوبي كيري إزيا أنا بابرا نايمن ناين أنا بابرا إن زن سبيتسي أنا بابرا إن دسك بلكا أنا بابرا إن زيا دما ناتوم دما ناي سبعين دما أنا بابرا دس بلكا نايزن أنست دما أنا بابرا إن بحكب لك أنا بابرا أتن أنا بابرا إن هيكونن جريو ناي بزحات ندحل كوينن أنا بابرا أتنيو أنا بابرا إن هيكونن بتعمينا ندانا غرابزي أنا بابرا إن نعانت سبيت مخانو حجي أبزي نجيركم سلازخونكو أديلم لمنبر تعالى سئيلا كنعلل خاب نفسي جميله أنا بابرا إن مبلين زنان ستسي أنا بابرا إن بقى دسكم لك نو أنا بابرا إن نعباي سبيت ترحيو أنا بابرا نبزحات هيكونن نحادا عبي سبايو أنا بابرا أتن نبالسي إذا دما أنا بابرا أتوم إنا نبل أنا بابرا أتوم كمزي خون زلو أنقوانا يس إذا دما أما حدادرا دما أما حدادرا زبل كان ناتن أما حدادرا إن خوف نسوي تغنفع أما عاتين أما حدادرا إن دسك بلك أما عاتيو سواء دما أما حدادرا أما حدادرا دسي لك أما حدا درأهم إزي نزن ترى أصنعنا سباترن زي وي ميستيك زبحال جيجا زبحال أين قبرنا بسبلي جيجا زبحال أين قبرنا بسلي ما أما حدا درا أتن بزحت أنستي أتن أما حدا درا أتن بزحت صوت كلهم دك عدنا دما أما حدا درا أتوم بحكي لك كنفع معتي يس أما حدا درا أتوم
እዚኣ እንታይ ትገብራላ ኣብዚ ከጥፋ እዚኣ ግን ከንውሐ እዚኣ ከምዚ ገይረ ንውሕ ከብላ ሕጂ እዚኣ ድማ ኣመጻጽኣ ናይዘን ሰበይቲ ኣመጻጽኣ ደስ ይብለካ እዩ ከመይ ገይረን ካናዳ ኣትየን በጅኻ ኣመጻጽኣ ኢና ንውስኽ ኣለና እዚኣ ሰብኣይን ድማ ኣመጻጽኦም ደስ ይብለካ ኣመጻጽኣ ንውስኽ ኣላ ማለት እዩ ኣመጻጽኦም እዚ ድማ ናይ ብዙሓት ኣንስቲ ኣመጻጽኣ ኣተን ኣመጻጽኣ ኣተን ኣብዚ ድማ ናይ ብዙሓት ሰባት ኣመጻጽኣ ኣቶም ንብል ማለት እዩ ኣቶም ከምዚ ጌርና ኢና ንቕፅሎ እስኪ እዚኣ ከዓ ባዕልኹም እስኪ ቅድም ኣቢልኩምን ከዓ ኣመዛዝና ትብል ዘላ ድማ እንታይ ትኾን እስኪ ቀድሙኒ ኣመዛዝና ናይ ደይ ለምለም መን ነግረኒ ኣመዛዝና ናይ ሰብኣየን ድማ ሕጂ ቢ ኬርፉል ኣመዛዝነን ንብዙሓት ኣይንጥቀመሉን ኢና ንሓንቲ ዓባይ ሰበይቲ ጥራሕ ኢና ንጥቀመሉ ኦኬ ጌጋና ክንእርም ኣለና ኣመዛዝናኦም ድማ ናይ ሓደ ሰብ እዩ ናይ ዓብይ ሰብኣይ ብመደብ የምፅኦ ናይ ዓብይ ሰብኣይ መታን ኮምፔር ክንገብሮ ናይ ብዙሓት ኣንስቲ ድማ ኣመዛዝና ኣተን ንብል ማለት እዩ ሕጂ ኣመዛዝና ኣተን ነዚ ጌርና ኢና ንፈልዮ እዚኣ ኣመዛዝና ኣተን እያ እዚኣ ግን ኣመዛዝነአን እያ ስላይዋ ኣመዛዝነአን ኣተን ኣመዛዝና ኣተን ናይ ተባዕትዮ ኸ ኣመዛዝነኦም ናይ ሓደ ኣመዛዝና ኣቶም ድማ ናይ ብዙሓት ኣመዛዝና ኣቶም ኦኬ እንደገና ድማ ኣብዚኣ ክቕፅል እያ ሕጂ እዚኣ ድማ ከናውና ድማ ናይ ከናውና ማዓትን ከናውና ባህ ይብለካ ናይ ሰብኣየን ድማ ኣካና እንታይ ናይ ሰብኣየን ኣካናውና ድማ ደስ ይብለካ ናይ ኣሓቶም ድማ ደስ ይብለካ ኣሓቶም እንታይን መን ኣካናውና ኣተን ኣሓቶም የስ ናይ ኣሕዋቶም ድማ ኣሕዋቶም ኣከናውና ኣቶም ዝብራህካ እዩ የስ ሕጂ ድማ ኣብዚኣ ክመፅእ ኣተሃናንፃ ድማ ከመይ ዝኸውን ኣተሃናንፃ ናይ መን ኣተሃናንፅአን ኢና ንብል ማለት እዩ ኣተሃናንፅአን ኣብዚ ኸ ኣተሃናንፅኦም no mistake for spelling ኣተሃናንፃ ኣብዚ ኸ ኣተሃናንፃ ኣተን yes ኣተሃናንፃ ኣተን ከምዚ ጌርና ኢና ንፅሕፍ no mistake እዚ ድማ ኣተሃናንፃ ኣቶም ይንበብ ማለት እዩ ከምዚ ጌርና ኢና ንሰርሖ ሕጂ እንታይ ክብለኩም ደሊ ኩለን ዝሬጋዝ እየን ራእይወን እዚኣ ሚስቴክ ኣላ እያ ኣብዚኣ እያ ሕጂ ራእይወን ኣረኣእየአን ኣብዚኣ ኸ ኣባሃህለአን ኣካይዳ ኣብዚኣ ኸ ኣነባብራ ኢልናዮ ራእይወት ፓተርን ኣመሓዳድራ ኢልናዮ ንዓባይ ሰበይቲ ነደይ ለምለም ኣማፃፃ ኣመዛዝና ኣከናውና ኣተሃናንፃ ኢልናዮ ራእዮ ግጆ ከምዚ ጌርና ኢና ነራብሑ ኣባውት ናይ ሰብኣየን ኣባይ ዓንዱ ኣባሃህላ ኣባሃህላ እንታይ ኣካያይዳ ናይ ብዙሓት ኣይኮነን ቢኬርፉል ኣብዚ ከየዳ ነገረና ናይ ሓደ ሰብ ጥራሕ እዩ ኣነባብራ ኣመሓዳድራ ሲ ኣመፃፅኣ ኣብዚ ኸ ኣመዛዝና ኣብዚ ኸ ኣከናውና ንብል ኣለና ማለት እዩ ኣብዚ ኸ ኣተሃናንፃ ሲ ፓተርን ኣብዚ ድማ ናይ ብዙሓት ኣንስቲ ኢና ንዛረብ ዘለና ሕጂ ብደቂ ኣንስትዮ ኢና ንዛረብ ዘለና ኣረኣእያ ኣተን ኣባሃህላ ኣተን ድማ ቀያሕቲ ክንገብረን ኢና ኣተን ኣካያይዳ ኣተን ኣካይዳ ኣተን ደስ ክብለካ ኣካይዳ ኣተን ኣነባብራ ኣተን ሉክ ኣተን ኣነባብራ ኣተን ኣመሓዳድራ ኣተን ሉክ ኣተን
ኣተን ሶሪ እዚ እንታይ ያክብለኩም ደለ ኣማሓዳድራ ኣተን ኣመጻጻ ኣተን ዋይ ደስ ክብለካ ኣመጻጻ ኣተን ኣመዛዝና ኣተን ብጣዕሚ ዝኽርዓካ እዩ ኣመዛዝና ኣተን ኣከናውና ኣተን ኣከናውና ኣተን ከናውና ኣተን ተሃናንፃ ኣተን ከምዚ ኢልና ኢና እቲ ፓተርን ፎሎ ጌርና ንፅሕፎ ኣብዚ ድማ ኣረኣያ ኣቶም ኣባሃህላ ኣቶም ኣይተረዳእንን ኣባሃህላ ኣቶም ኣይተረዳእንን መን እዮም እቶም መምሃራን ወይ እቶም እኩባት ህዝቢ ኣካይዳ ኣቶም ባህ ይበለንን እዞም ስድራ እዚኣቶም ማለት ሜቢ ፌል ገይሮም ኣለዎ ማለት እዩ ኣናብራ ኣቶም ድማ ብዙሕ ዝስሕበካ ኣይኮናን ኣናብራ ኣቶም ኩሎም ኣመሓዳድራ ኣቶም ብጣዕሚ ንፉዓት እዮም መን እዮም እዚኣቶም መምሃራን ምኾኑ ኣመሓዳድራ ኣቶም ኣማፃፅእ ኣቶም ናይ ብዙሓት ሰባት እየ ዝዛረብ ዘለኹ ናይ ደቂ ተባዕትዮ ወይ ድማ ሕውስዋስ ኣመዛዝና ኣቶም የስ ኣመዛዝና ኣቶም ኣከናውና ኣቶም ታነይ መወዳእታ ድማ ኣተሃናንፃ ኣቶም ንብል ማለት እዩ መትረስዕኹም ፅቡቃት ፍጥረት ሰሰናይ ፅቡቕ ንዓኻትኩም I'm always proud of you ግን practice that's how we develop our language ሰሰናዩ ጠጥዕኑ